النهاردة مبسوطين كلنا، كل المصريين فرحت بالمنتخب، المنتخب عمل أداء جميل جدا وبجد مبسوطين، وإن شاء الله هنقابل السنغال وناخد البطولة. طبعا احنا طول الوقت مصر مرشحة في أي بطولة، مصر مرشحة أنها تاخد البطولة، احنا أكتر بلد واخد البطولة الإفريقية، فاحنا على طول الوقت حتى لو في تغيير في الفريق، تغيير في المدربين، تغيير في اللعيبة، على طول الوقت أي بطولة بندخلها احنا مرشحين ليها. فعايز اشكر الناس كلها واشكر اللعيبه ان احنا وصلنا للفاينل رغم كم الصعوبات اللي قابلناها من اول مباراه موجوده، لكن الحمد لله الامور ماشيه بشكل كويس وصلنا للفاينل. Nous avons des joueurs qui, à la fin du match, n'ont pas pu faire le travail que la populace attendait d'eux. Mais on ne dira pas que dans l'ensemble, on a démérité. Si on arrive en demi-finale, ce n'est pas de rien. Nous avons pu se battre, nous nous sommes battus pour en arriver là. Et que demain, si on se bat pour être à la troisième position, cela veut dire que la CAN 2021 au Cameroun n'a pas été un échec.